جئي جهوليلال دوستو اڄ جي ويڊيو ۾ مان توهان کي ٻڌائيندس ته بهراڻي صاحب جو ٿالهه جيڪو آهي ڪيئن ٺاهجي، ان ۾ جوت اور لال سائين ڪيئن ٺاهيون، ان کان سواء ان ۾ اسان اکو جيڪو پائيندا آهيون اکو ڪيئن ٺاهجي، پرساد ڪهڙو ڪهڙو ڪجي، ان سان گڏ ڳجهي ديڳ ڪيئن ٺاهجي، هڪ هڪ ڪري مان سڀ توهان کي ٻڌائيندس. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آهي منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اهو اهو چينل آهي جنهن تي توهان کي سنڌيت سان رليٽيڊ سڀ ويڊيوز ملندا چاهي اهو سنڌي کاڌو هجي، ريتون رسمون هجن، اسان جو ڪلچر هجي، ٽريڊيشن هجي، سنڌي ڪٿائون هجن، هڪ هڪ ويڊيو مان پنهنجي چينل تي اپلوڊ ڪندي آهيان ته ضرور ڏسجو پنهنجي مائٽن ۽ دوستن سان اهو ضرور شيئر ڪجو ته هنر مسڪان ڪا چينل تي اهي سڀ ويڊيوز اويليبل آهن. اچو ته ويڊيو شروع ٿا ڪيون پيا. اسان سنڌين ۾ چنڊ جو وڏو مهتو آهي. جهوليلال سائينء جو جنم چيٽي چنڊ تي جمعي ڏينهن ٿيو هو. اسان سنڌي جهوليلال سائينء کي ريجهائڻ لاء ۽ انهن جا شڪرانا مڃڻ لاء بهراڻو صاحب ڪندا آهيون. چاهي چنڊ هجي يا ڪنهن به خوشيء جي شروعات هجي، ان تي اسان بهراڻو صاحب ڪندا آهيون. اسان سنڌين جو بهراڻو صاحب جيڪو آهي هون جيترو پوتر آهي. اڄ مان توهان کي ٻڌائيندس ته بهراڻو صاحب ڪيئن ٺاهجي. بهراڻي صاحب جي ٿالهه ۾ ٻه شيون هونديون آهن، هڪ هوندو آهي ڏيئو، پنج مکو ڏيئو ٺاهيندا آهيون ۽ ان سان گڏ هوندو آهي هڪڙو مودڪ. ڏسو اهي آهن ڏيئو ۽ مودڪ. مودڪ جيڪو آهي اهو لال سائينء جو پرتيڪ آهي. ان لاء سڀني کان پهريون کڻبو آهي اٽو. وزن ۾ اگر ماپيون ته اهو سوا ڪلو اٽو کڻبو آهي. اگر توهان ڪٽورين ۾ ماپيو ٿا ته ڪير به ٻه ڪٽوريون جي اندازي سان اهو کڻندا آهن. ان ۾ ٿورو سو ڪچو کير وجهبو آهي. ٿوري کنڊ ۽ تيل اندازي سان ٻه چمچن جي قريب پاڻي وجهي ڪري ان جو سخت اٽو ڳوهبو آهي. ماپ جي حساب سان جيئن مان ٻڌايومانو ته ان ۾ سوا ڪلو اٽو کنيو ويندو آهي. ٿورو ٿورو پاڻي وجهي ڪري ان جو سخت اٽو ڳوهڻو آهي. جيترو اٽو جيڪو آهي سخت هوندو اوترو مودڪ ۽ ڏيئو جيڪي آهن سٺا ٺهندا ۽ انهن مان تيل نه وهندو آهي ان کي ٻارڻ مهل. ته بلڪل سخت اٽو ڳوهينداسين اسان. جيڏي مهل اسان بهراڻو صاحب ڪندا آهيون ته ان ۾ پنجڙا ڳائيندا آهيون، لال جا ڀڄن ڳائيندا آهيون، آرتي ٿئي، پوڄا ٿئي ته تيستائين اهو جوت جيڪا آهي ٻرندي آهي ته اها نرم نه ٿئي، ان مان تيل نه نڪري، ان جي ڪري اهو اٽو جيڪو آهي سخت ڳوهيو ويندو آهي، جيترو سخت هوندو ته ان جي حساب سان اهو ڏيئو جيڪو آهي کڙو به بيهندو ۽ ان مان تيل به نه وهندو. سخت اٽو ڳوهي ڪري ٿورو سو تيل هڻي ان کي پهريون لسو ڪنداسين ۽ ان کان پوء ان کي ٻن حصن ۾ ورهائينداسين. ان مان هڪ مان ٺهندو ڏيئو ۽ ٻئي مان ٺهندو مودڪ. ته پهريون مان هتي ڏيئو ٺاهي رهي آهيان. اٽي کي چڱي طرح لسو ڪرڻو آهي. جيئن ان ۾ ڪريڪس نه هجن، ڇاڪاڻ ڪريڪس هوندا ته انهن مان يعني درارون هونديون ته ان مان تيل وهڻ چالو ٿي ويندو ته ان جي ڪري ڌيان رهي اسان کي ڏيئي کي لسو ڪري چڱي طرح ڏيئو ٺاهڻو آهي. هلڪو سو پاڻي يا ٿورو سو تيل لڳائي ڪري ان کي اسان چڱي طرح لسو ڪنداسين اور اهو ڏيئو جيڪو آهي پنج مکو ڏيئو ٺهندو آهي ته ان کي اسان پنج ڪونا ٺاهينداسين جيئن اهو پنج مکو ڏيئو ٺهي. سو اهو لسو ٿي ويو هاڻي پنج مکو ڏيئو ٺاهينداس. ڪي ان ۾ ڪٽوري وجهي ڪري ان کان پوء ان ۾ وٽون وجهندا آهن پر اسان جو ڏيئو سڪل اٽي مان سٺو ٺهيل آهي ان مان تيل نه وهندو ته اسان هتي ڪٽوري جو استعمال نه ڪنداسين ڊائريڪٽ اسان ان جو استعمال ڪنداسين اور ٻيو حصو جيڪو اٽي جو بچو آهي ان مان اسان ٺاهينداسين مودڪ ته ان کي لسو ڪري مودڪ جي شيپ ڏينداسين جيئن لونگ ٺاهبو آهي تيئن. ٿورو سو تيل لڳائي ان کي لسو ڪري وٺنداسين جيئن ان ۾ ڪريڪس نه هجن اهي جيڪي درارون آهن ته هن طرح ان کي اسان لسو ڪري ڇڏينداس. اهو اسان جو مدڪ تيار ٿي ويو آهي. چوندا آهيون نه لال سائين ڳاڙهو ڳاڙهو ته مدڪ کي ڳاڙهو ڪلر ڪرڻ لاء ان ۾ ڪمڪم، چندن اور پاڻي مڪس ڪري اسان اها پيسٽ ٺاهينداسين اور ان سان اسان مدڪ کي ڳاڙهو ڪلر ڪنداسين ڪپان جو استعمال ڪري. ڪي پاڻي سان گڏ ٿوري سو تيل جو به استعمال ڪندا آهن يا خالي تيل وجهي ڪري اها پيسٽ ٺاهيندا آهن. اهڙي نموني سڄي مدڪ کي ڳاڙهو ڪلر ڪنداسين. جيئن مدڪ کي اسان ڳاڙهو ڪلر ڪيوسين تيئن اسان ڏيئي کي به ڪنداسين. ۽ هن کي اسان کي سڪڻ لاء رکڻو آهي. ساڳئي نموني ڏيئي کي به ڪنداس. جيئن مان ٻڌايومانو ان ۾ اسان ڪمڪم، چندن اور پاڻي جو ئي استعمال ڪيو آهي. چڱي طرح ڪلر ڪرڻ کان پوء ان کي اسان سڪڻ لاء رکنداسين جيستائين اهو ڊرائي ٿئي. ان ۾ اسان وجهندا آهيون مصريء جو سنگ. جام ڄڻا پڇندا آهن اهو مصريء جو سنگ ڇا آهي، ڇو وجهبو آهي اهو؟ ته جيئن مان ٻڌايو مودڪ جيڪو آهي لال سائينء جو پرتيڪ آهي، تيئن مصري جيڪا آهي لال سائينء جو مٽڪ آهي، مطلب جهوليلال سائين جو مٽڪ، تاج آهي، اهو وجهندا آهيون اسان. ننڍو هوندو ته ڊائريڪٽ ائين ئي پريس ڪري وجهجي، پر هي مصري جيڪا آهي مون وٽ اها ٿوري وڏي آهي ته مان هن طرح گيپ ڪري ان ۾ اندر وڌو آهي. ان کي ٿورو سو واپس سان اسان ڪمڪم هڻنداس اور ان کي پوء وري سڪڻ لاء رکنداس. هاڻي توهان کان ڪير به پڇي اها مصري ڇو وجهبي آهي ته ڇا چوندؤ توهان؟ اهو جهوليلال ڀڳوان جو مٽڪ جو پرتيڪ آهي. ان کي اسان هاڻي سڪڻ لاء رکيوسين. ڏسو هي سڪي ويو آهي چڱي طرح. ته هاڻي ان جي مٿان هڻنداسين اسان سلور ورڪ، چانديء جو ورڪ. سڪي وڃڻ کان پوء هڪ هڪ ورڪ ڏيئي تي به هڻنداسين ۽ اسان مودڪ تي به هڻنداسين. ڏيئي تي ۽ مودڪ تي ورڪ هڻڻ کان پوء اسان ان تي هڻنداسين لونگ ۽ ڦوٽا. لونگ پهريون هڻنداسين ته 9 يا 11 لونگ هڻبا آهن. لونگ جيڏي مهل کڻجي ته اوڏي مهل ڌيان ڏجي ته ان جي اڳين ڪيپ جيڪا هوندي آهي اها برابر هئڻ کپي. ساڳئي ئي نموني وري ڦوٽا هڻنداسين 9 يا 11 جي ڪوانٽيٽي ۾. ائين ڏيئي تي به هڻنداس. هاڻي اچو ته ٿالهه ٿا سجايون پيا. ٿالهه نارمل ائين ئي کڻي سگهبو آهي جنهن تي سواستڪ، اوم ڪڍبو آهي، نو گرهه ڪڍبا آهن ۽ ان کان پوء ان جي مٿان ڏيئو ۽ مودڪ رکبو آهي. پر مان ان ٿالهه کي سجائي رهي آهيان ته ان تي مان پهريون ڪپڙو لڳائيندس. توهان فينسي ڪهڙو به ڪپڙو کڻي سگهندا آهيو. ان جي مٿان ڊيڪوريشن لاء مان هتي ليس جو استعمال ڪري رهي آهيان جيئن لال جو گهر جيڪو آهي ڏاڍو بڙيا لڳي. اهو ضروري نه آهي توهان چاهيو ته ڊائريڪٽ سمپل اسٽيل جو ٿالهه کڻي ڪري توهان ان ۾ مودڪ ۽ ڏيئو رکي سگهندا آهيو. ڏسو مان ٿالهه کي هن طرح ڪپڙو ۽ ليس لڳائڻ کان پوء ان ۾ سڀني کان پهريون پوندا آهن پنج ڦل. هتي مان ڦلن کي به ٿورو ڊيڪوريشن ڪري رهي آهيان. ٿوري سي ليس کڻندم اور ان تي هيئن ڦل ويڙهڻا آهن. ڦل جيڪي آهن ڪي پنج رکندا آهن ڪي ست يا ڪي نو، مطلب اڪي انگ ۾ رکڻا آهن. فنڪشنس آهن، شاديء جو فنڪشن آهي يا گهر ۾ ڪو فنڪشن آهي ته ان ۾ هن طرح اسان ٿالهه کي سجائي رکنداسين ته ڏاڍو بڙيا لڳندو آهي. پر اڃا به اڳيان مان چوندم اها توهان جي مرضي آهي، ضروري ناهي اها ڊيڪوريشن ڪرڻ، پر من کي ڀائيندي آهي ته مان هتي ڪي ڪري رهي آهيان. ڏسو هن طرح مان سڀني ڦلن کي هيئن ليس لڳائي ڊيڪوريٽ ڪيو آهي. اچو ته هاڻي اسان. فروٽن کي ڊيڪوريشن ڪرڻ کان پوء ٻيو هڪ جيڪو هن ۾ ڦل پوندو آهي اهو آهي ناريل ته ناريل کي مان هتي ڳاڙهي ڪپڙي ۾ ويڙهي رهي آهيان. سو هن طرح پوٽليء وانگر ناريل کي ويڙهڻو آهي. ۽ هن تي اسان ليس ٻڌنداسين يا مولي ٻڌنداسين ان طرح. اهي سڀ هاڻي شيون اسان رکنداسين ٿالهه ۾. سڀني کان پهريون جوت رکنداسين جيڪو اسان پنج مکو ڏيئو ٺاهيو آهي اهو. ان کان پوء هتي سائيڊ ۾ اسان رکنداسين مودڪ جيڪو لال سائين جو پرتيڪ آهي. ٿالهه ۾ باقي جڳهه ۾ اسان جيڪي ڦل آهن اهي رکنداس. ڦل ۽ ناريل. جڳهه پنهنجي حساب سان ايڊجسٽ ڪنداسين جيئن جوت جيڪا آهي ڦلن کان ٿوري پري هجي، ڦلن کي جوت جي گرمائش جو تئو نه اچي ته ان حساب سان ٿورو اسان ايڊجسٽ ڪري وٺنداسين. پاسي ۾ رکنداسين ناريل. اور اتي رکنداسين اسان جهوليلال ڀڳوان جي مورتي. ان کان پوء اسان ان ٿالهه ۾ وجهنداسين گل. جهوليلال ڀڳوان تي سڀني کان پهريون چاڙهبو آهي گلاب جو گل. ٻيا گل اسان پنهنجي حساب سان ڊيڪوريشن ڪنداسين. جوت جيڪا آهي اها درياء ۾ فلوٽ ٿئي ان جي لاء ان جوت تي هڪ ڪنڊي ٻڌجي يعني هڪ گلن جي مالا ٻڌبي آهي. اها مان توهان کي ويڊيو جي آخري ۾ هڪ ڪلپ وجهندس، توهان اهو ضرور ڏسجو. اها ڪنڊي ٻڌڻ سان جيڪو جوت آهي اها پاڻي ۾ فلوٽ ڪندي آهي، ٻڏندي نه آهي. گڏ هاڻي اسان هتي رکنداسين اکو. اکي ۾ ڇا ڇا وجهبو آهي هاڻي اهو مان توهان کي ٻڌائي رهي آهيان. چانور، کنڊ، ان سان گڏ ٿوري سي هيڊ، ننڍا ڦوٽا، لونگ، اهي سڀ شيون وجهي ڪري اهو اکو ٺاهبو آهي اور گڏ ٿورا سا گل به پوندا آهن هن ۾. انهن کي چڱي طرح مڪس ڪنداسين ته هيڊ چانورن تي نه چڙهندي، ڇاڪاڻ ته هي سڀ ڊرائي آهن ته هلڪو سو پاڻي جو ڇنڊو هڻي ڪري ان کي تان مڪس ڪندؤ نه ته جيڪي چانور آهن اهي پيلا ٿي ويندا. انهن کي مڪس ڪجي، هيڊ جيڪا آهي چانورن تي چڙهي ويندي. هلڪو سو پاڻي جو ڇنڊو هڻجو. اهو اسان جو اکو تيار ٿي ويو آهي. هاڻي ٺاهينداسين اسان ڳجهي ديڳ. هڪ باسڻ کڻنداسين، ان ۾ وجهنداسين چانور، سوا مٺي چانور وجهنداسين، جيڪا ڳجهي ديڳ ٺاهبي آ، ڪي ان ۾ سوا مٺي چانور وجهندا آهن ته ڪي ان ۾ سوا پاء چانور وجهندا آهن. ته هڪ مٺي پهريون وڌي، ٿورا سا ٻيا وڌا ته ملائي اهي سوا مٺي چانور ٿي ويا. گڏ وجهنداسين لونگ ۽ ڦوٽو، ٿوري سي هيڊ، ان کان پوء ان ۾ وجهنداسين ٿوري سي کنڊ. معمولي سو لوڻ هن ۾ وجهنداسين اور پاڻي وجهي ڪري ٿورو سو تيل وجهي ان کي اسان ڍڪي ڪري بنا ڏسڻ جي اها ديڳ ٺاهينداسين ته اها اندازي تي ٺاهي ويندي آهي اور چوندا آهن جيڏي مهل اها ديڳ ٺاهجي اوڏي مهل ڳالهائبو نه آهي. ته اٽو هڻي ڪري ان کي اسان بند ڪري ڇڏينداسين، جيئن دم برياني يا ڪجهه اسان ٺاهيندا آهيون ته ڪيئن ان کي سيل ڪري پوء ٺاهيندا آهيون ته تيئن هي ديڳ جيڪا آهي بنا ڏسڻ جي ٺاهبي آهي ته کلي نه وڃي يا ڪيڏي مهل ڍڪڻ لهي نه وڃي، ان جي ڪري هن کي اٽو هڻي پيڪ ڪري ڇڏبو آهي. ان کي ائين پيڪ ڪري اسان ان کي رکنداسين گئس تي بلڪل سم باهه تي، جيئن اهو سڙي نه اور چڱي طرح پڪجي وڃن چانور اور اهو اندازي تي ئي ڪبو آهي. اها بلڪل به ديڳ نه کولبي آهي. پروان ڪرڻ مهل به اها ديڳ نه کولبي آهي. پاڻي ۾ پروان ڪبي آهي، جيئن بهراڻي صاحب کي جيڏي مهل پروان ڪبو اوڏي مهل اتي به بنا ڏسڻ جي اها ديڳ پروان ڪبي آهي. ته ڏسو هتي ٿالهه تيار ٿي ويو آهي. ان ۾ مان هاڻي وٽون وجهي رهي آهيان. پنج مکو ڏيئو آهي ته پنج وٽون وجهڻيون آهن. ڪي وري پنج وٽون ملائي ڪري هڪ وٽ به ٺاهيندا آهن هيئن. ته اهو توهان جي مٿان آهي، توهان هڪ وٽ ٺاهيو ڪي پنج وٽون، پر مان هتي الڳ الڳ پنج مکو ڏيئو ڏيکارڻو آهي ته مان پنج وٽون الڳ الڳ رکي رهي آهيان. اهو اسان جو جهولڻ سائينء جو ٿالهه جيڪو آهي بلڪل تيار ٿي ويو آهي بهراڻي صاحب جو. گڏ مان ان ۾ اکي جو ڪٽورو رکيو آهي، جنهن ۾ چانور، کنڊ، هيڊ، لونگ، ڦوٽا، گل، ڳجهي ديڳ اور گڏ رکي آهي تائري پرساد ۾. اها تائري ڪيئن ٺاهجي ان جو به مان ويڊيو اپلوڊ ڪيو آهي، منهنجي چينل تي ضرور چيڪ ڪجو. پرساد ۾ تائري رکندا آهيون ۽ ڇولا رکندا آهيون اسان. ته اهي سڀ شيون جيڪي آهن اهي ٿالهه ۾ رکڻيون آهن. تائري جو ويڊيو ضرور ڏسجو. جوت ۾ اسان وجهنداسين تيل، نارمل تيل جو يا سچي گيهه جو استعمال ڪرڻو آهي. سڀني کان پهريون اها جوت ٻارينداسين اسان. جوت ۾ هڪ سڪو وجهبو آهي، جيڪو برڪت جو سڪو هوندو آهي. بهراڻي صاحب ٿيڻ کان پوء اهو سڪو جيڪو آهي اهو گهر جي ٽجوڙيء ۾ يا برڪت ۾ رکجي. ان کان پوء اکو پائبو آهي. اکو پائي امر ديائي، اکو آهي جيء پنڊ جو راکو. اکو وينتي هٿيار، اکو هيڻن جو همراهه، تن تي ٻاجهه ڪندو درياء شاهه. اهو اکو ٿالهه ۾ به پائبو آهي اور درياء شاهه تي جيڏي مهل پروان ڪرڻ وڃبو آهي اوڏي مهل به پائبو آهي. اور چئبو آهي، دولهه قبول ڪر اکڙا اسان سڀني جا، ڌيان سان ٻڌ سڏڙا اسان سڀني جا. دولهه قبول ڪر اکڙا اسان سڀني جا، ڌيان سان ٻڌ سڏڙا اسان سڀني جا. ان کان پوء اکي جو منتر چئبو آهي اور اهو جيڪو اکو اسان پاتوسين اهو جوت تي، مودڪ جي مٿان، لال سائين جي مٿان، ان کان پوء ناريل تي، سڀني تي اکو وجهبو آهي ۽ اکي جو منتر چئبو آهي. اکو پايان امر رجايان، جو ڦل مانگا سو ڦل پايان. اکو اکو جئه ڀنڊار اکو، اکي اکي وينتي اکي ڪائي. جيئي چئجن هيڪڙا، تنهنجو ثاني امر لال. مون مسڪين جا هي ٻه ٽي ڪڻا، اکا ڦلا قبول پون. اهو منتر ٽي دفعا چئبو آهي. ان کان پوء جيڪو اسان پرساد ٺاهيو هوسين، تائري، ڪوهر يا ڇولا، اهي جيڪي آهن پرساد اتي ٿالهه ۾ چاڙهبو آهي. پنجڙا ڳائيندا آهيون، ڀڄن ڳائيندا آهيون، پلئه ٿيندو آهي، ڇنڊو ٿيندو آهي. سڀني ايندڙ مهمانن ۾، گهر جي ڀاتين ۾ اسان پرساد ورهائيندا آهيون. اور ان کان پوء جيڪو بهراڻو صاحب آهي، جوت اسان درياء پروان ڪندا آهيون اور گڏ ڳجهي ديڳ به پروان ڪندا آهيون اور اوڏي مهل اکي جو منتر چوندا آهيون، جيڪو مان توهان کي اڳيان ٻڌايو هو ته اهو اکي جو منتر ڪيئن چئجي، اهو الڳ سان به مان ويڊيو وڌو آهي. ڳجهي ديڳ به مان جيئن ٻڌايومانو، اها به درياء پروان ڪبي آهي بنا ڏسڻ جي، ڏسبو نه آهي ان ديڳ کي. ان ۾ جيڪي اندر چانور هوندا اهي درياء ۾ پروان ڪبا آهن اور ان باسڻ ۾ ٿورو سو جل کڻي اچبو آهي اور اهو گهر ۾ اچي ڇنڊو هڻبو آهي اور پرساد سڀني ۾ ورهائجي. ڏسو جوت جيڪا آهي اها پاڻيء تي تري ٿي پئي اور مودڪ جيڪو آهي يعني لال سائين جو پرتيڪ، اسان اهو دريا ڪناري تي رکنداسين يا ڪي وري پاٺي تي يا ٿرماڪول تي رکي ڪري فلوٽ ڪندا آهن، ته توهان ٿرماڪول جو استعمال نه ڪيو پر پاٺي تي رکي ڪري توهان ان کي فلوٽ ڪري سگهندا آهيو، نه ته دريا جي ڪناري تي رکو. اور جيئن مان توهان کي ٻڌايو، جوت جيڪا آهي فلوٽ تڏهن ڪندي جڏهن توهان ان تي هڪ ڪنڊي يعني گلن جي مالا ويڙهيندؤ، ٿوري سي کچي ڪري ان تي ٻڌڻي آهي ته ان سان اسان جي جوت جيڪا آهي اها جڳمڳائيندي اور پاڻيء ۾ ترندي اور لال سائينء جو ڪرشمو ٿيندو، گهر مان دک نڪري ويندو، سک شانتي ايندي. آيو لال سڀئي چئو جهولي لال، ٻيڙائي پار سدائي شاهوڪار، لال سائين سڀني جا ڪارج پورا ڪندو. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو، شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو اور منهنجي ايندڙ ويڊيوز کي ڏسڻ جي لاء بيل آئيڪون ضرور ڪلڪ ڪجو. فيس بڪ اور انسٽاگرام تي مون کي ضرور فالو ڪجو اور منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد. جئي جهوليلال. جئي جهوليلال ٻيڙا ئي پار سدائي شاهوڪار.